بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئاللاھ تائالاغا ھەمدۇ سانا ئېيتىمىز، بىزنى رىزىقلاندۇردى. ئىنشائاللاھ، بۇنىڭكى ئېنېرگىيەسى بىلەن، قۇۋۋىتى بىلەن ئەلايى كەلىمەتۇللاھ ئۈچۈن ئىنشائاللاھ خىزمەت قىلىمىز. تېخىمۇ قۇۋۋەت بىلەن مەيدانغا چىقىدىغانلىقىمىزغا ئىشىنىمىز، ئاللاھتىن تىلەيمىز. ئەزىز مۆھتەرەم قېرىنداشلار، ئەلۋەتتە بىزنىڭكى ساياھىتىمىز، ئىبادىتىمىز بىر-بىرىدىن جىق پەرق ئېتىپ كەتمەيدۇ. تەتىلىمىز، جىھادىمىز، ئائىلىمىز، ياشام تەرزىمىز، ھەممە نەرسە ئىنشائاللاھ بىر-بىرى بىلەن چەمبەرچاس باغلانغان. ئىبادەت ۋە كۈندىلىك ھاياتىمىز ئىككىسى بىر-بىرىدىن ئايرىغىلى بولمايدىغان بولغان چاغدا ھەقىقىي مۇئمىن، مۇۋەھھىد، مۇجاھىد بولالايمىز ۋە كۆزلىگەن غايە ۋە مەقسەتكە ئەڭ قىسقا زاماندا يېتەلەيمىز، ئاللاھنىڭ رەھمىتىگە نائىل بولىمىز. ئەزىز مۆھتەرەم مۆمىن قېرىنداشلار، تەكرار رەھمەت ئېيتىمەن. بۇ يەرگە خىزمەت قىلغان، بۇ شارائىتنى يارىتىپ بەرگەن، بىزنى مېھمان قىلغان قېرىنداشلىرىمىزغا، ھەر بىرىڭلارنىڭ قەدەم تەشرىپ قىلغان قېرىنداشلارغا ئاللا رەھمەت قىلسۇن. ۋە ئالاھىدە رەھمەت ئېيتىدىغىنىم، ھەم بىر ئۆرنەك بىر ئىپادە شەكىللەندى. قېرىنداشلىرىمىزدىن بەش-ئالتە كىشى ئىنتايىن مۇھىم بولغان ۋاقىتلاردا تاختىنى زىيان تارتىپ، بۈگۈن ئالماقچى بولغان پايدىنى ھەم زىيان تارتىپ، يەنى بۈگۈنكى مۇشۇ جامائەتنىڭ بۇ روھىغا روھ قېتىش ئۈچۈن، بۇ سەپنىڭ سەپ بولۇشى ئۈچۈن ئاشۇنىڭدىن ۋاز كېچىپ چىقتى. بۇ ھەقىقەتەن بىر پىداكارلىق. بىز پەقەت بۈگۈن ئۆيىمىزدە ئولتۇرىدىغان يا ئۇخلايدىغاندىن ۋاز كەچتۇق، بەزى قېرىنداشلىرىمىز ماددىي جەھەتتىنمۇ ۋاز كەچتى. ئاللا ئەجرى ئەزىمەت ئاتا قىلسۇن، ئىشلىرىدا بەرىكەت ئاتا قىلسۇن. ئەمدى بىز بىر ئوت ئاپىتىگە دۇچ كەلگەن بولسا بىر ئورمانلىقتا، مەسىلەن، ئاللا ساقلىسۇن، بۇ ئورمانلىقتا ۋە يا بىر ئاپارتماندا ئوت كەتسە، ئىنسانلارنىڭ شۇ ۋاقىتتىكى ھالى قانداق بولىدۇ؟ بۇ ئوتنى ئۆچۈرۈش ئۈچۈن ۋە ئۆزىنى قۇتقۇزۇش ئۈچۈن نېمە ئىش قىلىدۇ؟ قانداق كەيپىياتتا، قانداق ھالەتتە يۈرسە؟ پەرىشان، بىر-بىرىنى تونۇمايدىغان، جېنىنى ئېلىپ قاچىدىغان، شۇنىڭدىن قۇتۇلۇش، ئوتنى ئۆچۈرۈش دېگەن قانداق قىيىنچىلىق بىر ئەھۋالدا قالىدىغانلىقىنى تەسەۋۋۇر قىلغىلى بولىدۇ. بىز ئۆزىمىزنى بۈگۈن ئىسلام ئۈممىتىنىڭكى قانداق بىر ئېغىر ئەھۋالدا قالغانلىقى، دۇنيانىڭ قانداق يېرىگە قارىساق، ئىسلام ئەللىرى، مۇسۇلمانلارنىڭ ھەممە يۈرىكى يارا. دەرد-پەرياد ئىچىدە، قان تۆكۈلۈۋاتقان، ئىستىقرارسىزلىق، قىيىنچىلىق، پالاكەت، قەتلىئام، زۇلۇم، ئىستىبدات، بۇنىڭ ھەممىسى بۈگۈن مۇسۇلمانلارنىڭ تەقدىرى بولۇپ قالدى. بۇنىڭدىن قۇتۇلۇشنىڭ تەك يولى يەنىلا بۇ ئىنسانلارنىڭ، مۇسۇلمانلارنىڭ ئۆزىنىڭ كۈندىلىك ھاياتىنى، ئۆزىنى ئۆزگەرتىشتىن ئۆتىدۇ. ئۇنىڭ ئۈچۈنمۇ بىز بۈگۈن شورىلانغان بىر كىشىلەر، بىر توپلۇمدىن، بىر جەمئىيەتتىن، ئاللاھ تائالانىڭ قۇرئانى كەرىمدە دېگەندەك، خىزمەتكە ئۆزىنى ئايرىغان، ئاتىغان، بۇ ئېغىر ۋەزىپىنى، يۈكنى گەدىنىگە ئېلىۋالغان، مۇشەققەت ۋە جاپانى ئۆزىنىڭكى ھاياتىنىڭ بىر قىسمىگە ئايلاندۇرغان، ۋەزىپىسىگە ئايلاندۇرغان سىزدەك قېرىنداشلار. ئەمدى بۇندىن كېيىن بىز قىلىدىغان پائالىيەتلىرىمىزدە ئۈممەتنىڭ دەردى، ۋەتەندىكى مۇسۇلمان ئەزىز قېرىنداش ئائىلىمىزنىڭكى ھالى-ئەھۋالى، ئۆزىمىزنىڭ ياشاۋاتقان جەمئىيىتىدىكى پىتنە-پاسات ۋە ئومۇمىي ۋەزىيەتتىكى ئۆزىمىزنىڭ ئاخىرىتىمىزنىڭ قۇتۇلۇپ قېلىش ئەھۋالى، بۇلارنىڭ ھەممىنى كۆزدە تۇتقان چاغدا قانچىلىك بىر جاپا-مۇشەققەت ئىچىدە تىرىشچانلىقتا پائالىيەت ئېلىپ بېرىشىمىز كېرەك ئىكەنلىكىنى كۆرەلەيمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز تولىمۇ كۆپ ئېيتقاندا، كېچە-كۈندۈز دېگەن سۆز بىر ئادەتلەنگەن سۆز، كېچە-كۈندۈز ئىش قىلىمىز دەيدىغان بىر مۇنداق بىر سۆز بار. بۇنى ھەقىقەتەن ئەمەلىيەتكە ئايلاندۇرۇش كېرەك. ئۆزىمىزنىڭ كەسپى، تىجارىتى، ئائىلىمىزنى قاتقان ھېسابتا بۇ ئىشنىڭ ئىچىگە ئويلاش، پىكرىمىز، ھەممە نەرسە مۇشۇ بىزنىڭكى دەردىمىز بىلەن بولۇش كېرەك. ۋەزىپىمىز بىلەن، ئاللاھنىڭكى بىزگە يۈكلىگەن ۋەزىپە بىلەن بولۇش كېرەك. بۇنىڭ ئۈچۈن جامائەتنىڭ ئەھمىيىتىنى يۇقىرىدا دەپمۇ ئۆتتۇق. مۇشۇ يەرگە بۈگۈن توپلانغان قېرىنداشلار ئىستانبۇلدا ئەمدى 10-15 مىڭ تۈركىستانلىق بولۇشى مۇمكىن. شۇلارنىڭ ئىچىدىكى ئەڭ شوئۇرلۇق كىشىلەر دەپ قارايمەن. چۈنكى خىزمەتنى ئۆزىگە شوئار قىلىپ، سلوگان قىلىپ چىققان كىشىلەر بولغانلىقى ئۈچۈن. مەيداندا بولغان كىشى نەق ئىنسانلار بۇنى كۆرەلەيدۇ. مەيداندا يوق بولۇپ، قانچىلىك ئۈستۈن سلوگان بولسىمۇ، ئۇ ئۆزىنىڭ ئىشى. ئەمما مەيدانغا ئاتلانغان ۋەزىپىنى ئۈستىگە تاقىۋالغان كىشىلەر بۈگۈن مەن شۇ يەردە كۆرۈۋاتقان ئىنسانلار. بۇنىڭ ئۈچۈن تېخىمۇ قىلغان ئىشلىرىمىزنىڭكى بىر ۋەزىن پەيدا بولۇشى ئۈچۈن، تەسىرى پەيدا بولۇشى ئۈچۈن مۇستەھكەم بىر جامائەت بولۇشىمىز كېرەك. جامائەت بولۇش ئۈچۈن پەردنىڭكى ئۆزىنىڭ خاراكتېرى، تەبىئىتىدە، ئەخلاقىدا، ئىدىيىسىدە، روھىدا بىر يۈكسەك ھەم مەنىۋىيەتتە يۈكسەك بىر ئېغىرلىق، پۇراق، ۋەزمىنلىك بولۇش كېرەك. بۇ تەربىيەدىن ئۆتىدۇ، تەربىيەدىن ئوتتۇرىغا چىقىدۇ. تەربىيە ھەممە ئادەم ئۆزىدە، ئۆيىدە ياخشى نىيىتى، ئۆزىگە بەرگەن ياخشى باھاسى بىلەن شەكىللەنمەيدۇ. ئىنسانلار بىر يەرگە توپلانغان چاغدا، پىكىرلەشكەن چاغدا، بىر-بىرىنى نەسىھەت قىلغاندا، ئۆگەتكەن، ئۆگەنگەن چاغدا، ئاندىن بىر-بىرىگە بەرگەن تىلەكداش تەمەننىلىرى، دۇئالىرى، نەسىھەتلىرى بىلەن ئاندىن ئىنسان ياخشى بىر جەمئىيەت بولاپ، ياخشى بىر سالىھ پەرد بولاپ، ئاندىن كۈچلۈك تەسىرلىك بىر جامائەت بولاپ ئوتتۇرىغا چىقىدۇ. بىز ئىنشائاللا جەمئىيەتنى بۇ شۆبىلەرنى قۇرغان چاغدا، بىز مۇشۇ پۈتۈن خىزمەت تەركىبىدىكى قېرىنداشلار ۋە جەمئىيەتتە ئەمەلەن، رەسمەن جەمئىيەتتە قەغەزدە يېزىقلىق بولمىسىمۇ، ئەمما مۇشۇ جامائەتنىڭ مەسىلىسىگە كۆڭۈل قاتۇرۇپ كېلىۋاتقان، مۇشۇ دەردنى دەرد دەپ بىزنىڭ ئالدىمىزدا مېڭىۋاتقان چوڭلىرىمىز بىلەن مەيداندا قاتناشقان چاغدا، بىز دائىم تەربىيەنى ئاساس ئالىمىز دەپ، ئىنشائاللا ھەر ئايدا بىر مۇشۇنداق ئۇچرىشىش ۋە قىسقا زامانلاردا بىر كامپ، ئېتىكاپ، شۇنىڭغا ئوخشاش 2-3 كۈن، ئەقەللىيسى ئىككى كېچە بىر يەردە قېلىپ، ھەم ئىبادەت، ھەم چېنىقىش، ھەم نەسىھەت، ھەم دەرس بىلەن ئۆتىمىز دېدۇق. بۇ تەربىيە جەھەتتىن ئىنتايىن مۇھىم نەرسە. ئىنشائاللا، بۈگۈن ھەم نىيىتىم بىلەن ھەم بۇندىن كېيىنكى پائالىيەتنى مۇشۇنىڭ بۈگۈنكىگە ئاساس ئالغان ھېسابتا باشلايمىز دەپ ئۆزۈم شۇنداق بىر نېمەم بار، ئىرادەم بار. ئىنشائاللا، جامائەتتىكى، شورادىكى قېرىنداشلارنىڭكى ھىممىتى بىلەن، جاسارىتى بىلەن. بۇندىن كېيىن ئىنشائاللا ئەڭ قىسقا زاماندا بىرىنچى بولۇپ 2-3 كۈنلۈك بىر ئېتىكاپ شەكلىدە بىر يىغىلىشىمىز بولىدۇ. ئۇمۇ ھەر بىرىڭلاردەك مۇشۇ قېرىنداشلارنى ئاساس ھەدەپ ئېلىنغان. ئىنشائاللا، بۇندىن كېيىن بۇ نەرسىلەرنى قەلبىڭلىگە ۋە پىكرىڭلىگە ساقلاپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. جىق چارچىماستىن بىر ئىشارەت بىلەنلا بۇنىڭغا ئىجابەت قىلىدىغان بىر ھالغا كېلىشىنى ئاللاھتىن تىلەيمەن. ۋە بۇ خىزمىتىمىزنىڭ تېخىمۇ، دەۋىتىمىزنىڭ، بۈگۈنكى پائالىيىتىمىزنىڭكى كامالەتكە يېتىشى ئۈچۈن ئىبادەت قىسمى، دەرس قىسمى، ھەممىنى دەرىجە-دەرىجە ئېلىپ كېلىۋاتىمىز. دوستلۇق، قېرىنداشلىق توغرىسىدا ھەم پىكىرلەشتۇق، دىدار كۆرۈشتۇق. بىر-بىرىمىزگە قاندۇق. ئىنشائاللا يەنە سۆھبەتتىن كېيىن بىراز ۋاقتىمىز بولسا يەنە بۇنى داۋام ئېتىمىز. ھازىر چوڭلىرىمىز بار، ئابدۇقادىر ئاكام بار، مەخسۇم بار. بۇلارنىڭكى جامائەتكە بىر نەسىھەت دەرسى بولسا ئاڭلايمىز. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. يۇقىرىدا قېرىندىشىمىز ھىدايەتۇللا ھاجىم، مەخسۇم ھاجىم ئۆزىنىڭ تىلەكداشلارنىڭ كۆز قاراشلىرىنى، پىكىرلىرىنى، بۈگۈنكى پائالىيەتنىڭ مەقسىتى، مۇددىئاسىنى ئوتتۇرىغا قويدى. مەن بۈگۈن جىق سۆزلەشمەيمەن. مېنىڭ توختالماقچى بولغان نەرسەم شۇ. ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. بىرى بىر سوئال. مۇشۇ يەردە ئولتۇرغان قېرىنداشلار ۋە مېنىڭ مۇشۇ سۆزۈمنى ئاڭلاۋاتقان، توردا قويغاندىكىن بارلىق قېرىنداشلاردىن دەيدىغان، سورايدىغان سوئالىم شۇ. ئۆزۈڭلاردىن، مەنمۇ ئۆزۈم ئىچىدە، ھەممەيلەن، ھەممىمىز ئۆزىمىزدىن، ئۆزىمىزنىڭ كىملىكىنى سوراپ باقتۇقمۇ؟ مەن كىم؟ نېمە ئادەم ۋە نېمە ئىش قىلىمەن؟ دېگەن سوئالنى قويۇپ باقتۇقمۇ، قويۇپ باقمىدۇق؟ بۇ ھاياتلىقتا ئەڭ مۇھىم مەسىلە بۇ. بۈگۈن ئۆزىمىزگە ئۆزىمىز دىياگنوز قويالمىغانلىقىمىز ئۈچۈن، ئۆزىمىزنىڭ كىملىكىنى بېكىتەلمىگەنلىكى ئۈچۈن، بىز نۇرغۇنلىغان ئىشلىرىمىز ئۈچۈن، ئېلىپ بارماقچى بولغان پائالىيەتلىرىمىزدە سورۇن ياشاۋاتىمىز، يەنى مەسىلە ياشاۋاتىمىز. مۇشۇ مەسىلىنى ئايدىڭلاشتۇرۇۋالساق. بىز كىم؟ قانداق ئادەم، بىزنىڭ قارشىمىزدا كىم بار؟ مەن بۈگۈن ئۆزۈمنىڭ كىملىكىنى بېكىتكەن بولسام، مەن نېمە ئىش قىلىمەن؟ مەن نېمە ئادەم؟ بۇنىڭدىن كېيىن مەن نېمە ئىش قىلىپ، نېمە بىلەن ياشايمەن؟ تىجارىتىمدە، كەسپىمدە مانا بىلەن شۇغۇللىنىۋاتىمەن. بۇنىڭدىن باشقا قوشۇمچە قانداق پائالىيەت بىلەن شۇغۇللىنىشىمىز لازىم؟ بىزنىڭ قارشىمىزدا كىم بار؟ بىز نېمە ئۈچۈن 10 مىڭ، ئون نەچچە مىڭ كىلومېتىر يىراقلىقتىن بۇ يۇرتلۇق مۇساپىر بولاپ ھىجرەت قىلىپ بۇ يەرگە كېلىپ بۈگۈن ياشاۋاتىمىز؟ بۈگۈنكى ياشىشىمىز، بۈگۈنكى بىزنىڭ تۇرمۇشىمىزنىچۇ نورمال ئۆتكۈزۈپ ياكى ياخشى ئۆتكۈزۈپ ياشىشىمىزدىن ئىبارەت مۇشۇ نەرسە بىزنىڭ كۆڭلىمىزنى تولدۇرۇۋاتامدۇ، تولدۇرۇۋاتمامدۇ؟ بىز مۇشۇ ئىشلىرىمىزدىن، ھازىرقى ياشام تەرزىمىزدىن، ھازىرقى ياشاش ھالىتىمىزدىن رازىمۇ، رازى ئەمەسمۇ؟ دەپ بۇنى بېكىتىۋالساق، ئاندىن بىزنىڭ قارشىمىزدا تۇرۇۋاتقان نەرسە كىم دېگەندە، خىتايدىن ئىبارەت بىر جىنايەتچى بار. يەر شارى خاراكتېرلىك. يەر شارى خاراكتېرلىك بىر جىنايەتچى بار. بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقى خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى جىنايەتچى دەپ تونۇماي، شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنى جىنايەتچى ھېس قىلىدىغان ھالەتكە كەلتۈرۈپ قويدى. داۋاملىق خىتاينى توغرا، ئۆزىنىڭ خىتايغا قارشى ياكى خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان سىياسىي ئەمر پەرمانلىرىغا زىت كىچىككىنە خاتالىق ئۆتكۈزۈپ قالسا، بۇنى خاتالىق دەپ تونۇيدىغان ھالەتكە كەپ قالدى. مۇشۇ نەدىن كەپ قالدى دېگەن چاغ، ئۆزىنىڭ ئۆزىدە بۈگۈن مەن كىما، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى كىما دەپ ئۆزىنىڭ كىملىكىنى ۋە قارشى تەرەپتىكى دۈشمەننىڭ كىملىكىنى بېكىتمىگەنلىكتىن بولىدۇ. خىتايدىن ئىبارەت بۇ جىنايەت شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ كىرىشتە، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تا قۇمۇلدىن باشلانغانچە تا قەشقەر، خوتەن كەلگۈچە بولغان ئارىلىقتا كىشىلەرنىڭ سۈيىنى توشۇپ بېرىپ، ئىككى ئائىلىسىنى سۈپۈرۈپ بېرىپ، ئەخلىتىنى تۈگەپ بېرىپ كەلگەن غالچىلار بۇ. بۈگۈن شۇنداق قىلامدۇ، قىلمامدۇ؟ شۇنداق قىلمايدۇ. بۈگۈن ئەمدى بىزنىڭ قىزلىرىمىز، ئاياللىرىمىز، بالا-چاقىلىرىمىز، ھەتتاكى 2 ياشلىق تۇغۇلغان بالىغا ئىگە بولالمايدىغان ھالەتكە كەلدۇق. ئۆزىمىزنىڭ ئوغلىغا، ئۆزىمىزنىڭ قىزىمىزغا ئانا ۋە دادا دەپ تىل چىقىرالمايدىغان ھالەتكە كەلدۇق. ئەمدى بۇ 2 ياشلىق قىز بالىنى خىتاي يېسىللىرىغا ئەچىرىپ، ياكى شۇ بابا، ماما دەپ تىل چىقىرىدىغان خىتاي زېھنىيىتى بىلەن يېتىشىپ، بۇنىڭدىن كېيىن بۇ بالىنىڭچۇ ئۇيغۇرنىڭ بالىسى بولغان، مۇسۇلماننىڭ بالىسى بولاپ تۇغۇلغان بالىنىچۇ تامامەن كاپىر خىتاي قىلىپ چوڭ قىلىشتىن ئىبارەت مۇشۇ نەزەرىيە، مۇشۇ ئىدىيەنى سىڭدۈرۈش ئۈچۈنچۇ بىزگىچۇ قىلمىغان ئەسكىلىك قالماپتۇ. شۇ دەرىجىگە يەتتىكى، بىر مۇسۇلمان ئايال، بىر مۇسۇلمان قىز، بىزنىڭ قېرىندىشىمىز بۈگۈن ئىسلامىي كىملىكى بىلەن، ئىسلامىي كىيىشى بىلەن، مۇسۇلمان ئۇيغۇرلۇق كىيىنىشى بىلەن، شۇ كىيىمى بىلەن تالاغا چىقالمايدىغان ۋە ماشىنىغا چىقالمايدىغان ھالەتكە يەتتى. مانا مۇشۇ نەدىن كېلىۋاتىدۇ دېگەن چاغىڭىزدا، تارىختىن بېرى بىز ئۆزىمىزنىڭ تا مۇشۇ ۋاقىتقا قەدەر كىملىكىمىزنى بېكىتمىگەنلىكتىن. مەن مۇسۇلمان، مېنىڭ قارشىم تەرىپىدە كاپىر. بۇ مەن ما تۇپراقنىڭ ساھىبى، ئىگىسى مەن، خىتايدىن ئىبارەت ما جىنايەتچى، تاجاۋۇزچى ما تۇپراقنىڭ ئىگىسى ئەمەس. قانداق قىلغان، قانداق زامان، قانداق ماكاندا بولۇشىدىن قەتئىينەزەر، بىر پۇرسەت، بىر ماكان زامانى كەلگەن زامان خىتايدىن ئىبارەت ما جىنايەتنى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىپ، بىز ئۆزىمىزنىڭچۇ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ئادالىتى بەرپا بولغان بىر دۆلەت قۇرۇش بىزنىڭ ھەققىمىز بار، دەپ تونۇيدىغان بىر سىياسىي روھنى شەكىللەندۈرۈشىمىز لازىم. بۇ كەتتى. يەنە بىر نەرسە، ئىتتىپاقلىق. بىزگە نىسبەتەن سىرتتا ئولتۇرۇپ تۇرۇپ، داۋاملىق ئىتتىپاقلىقنىڭ داۋاسىنى، بىزنى ئىتتىپاقلىقنى بۇزغان قىلىپ كۆرۈنىدىغان قېرىنداشلىرىمىز بار. بىز ئىتتىپاقلىقنى بۇزغانلىق ئىش ئەمەس. ئىتتىپاقلىققا بولغان ئېھتىياجىمىز ئىنتايىن بىزنىڭ بەك يۇقىرى، ئەڭ يۇقىرى. ئەمما بۇ ئىتتىپاقلىق نېمىنىڭ ئۈستىدە بولىدۇ؟ نېمىگە ئىتتىپاقلىشىمىز؟ زادى تويدا، نەزىردە، ئۆلەمدە، ئىككى ھېيتتا، قۇربان ھېيت، روزا ھېيت ئىتتىپاقلىشىۋاتىمىز. بۇ يەردە يىغىلىۋاتىمىز، بۇ يەردە ئىتتىپاقلىقنى بۇزغان ھېچقانداق بىر نەرسە مەۋجۇت ئەمەس. ئەمما بۈگۈنكى بىزنىڭ ئىتتىپاقلىشىمىز خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەننى ئاللانىڭ دۈشمىنى دەپ تونۇش ئىتتىپاقلىشىمىز لازىم. تاجاۋۇزچى دەپ تونۇش ئىتتىپاقلىشىمىز لازىم. دۈشمەن دەپ ئىتتىپاقلىشىش دۈشمەن دەپ تونۇشتا ئىتتىپاقلىشىمىز لازىم. شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان جىنايەتچى دەپ تونۇشتا ئىتتىپاقلىشىمىز لازىم. شەرقىي تۈركىستاندىن خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىشتا ئىتتىپاقلىشىمىز لازىم. ئىتتىپاقلىشىشنىڭ شەرتى بۇ. يەنە بىرى، ئۆزىمىزنىڭ مۇئمىن ۋە مۇسۇلمان بولغانلىقىغا، ئۆزىمىزنىڭ مەزلۇم ۋە خىتايدىن ئىبارەت جىنايەتنىڭ تاجاۋۇزىغا ئۇچرىغانلىقتىن ئىبارەت بىر مەزلۇم ئىكەنلىكىگە ئىتتىپاقلىشىمىز لازىم، قېرىنداشلار. مۇشۇ ئىتتىپاقلىق ئاساسىدا ئىتتىپاقلىشىپ، بىزچۇ، يەنە نېمىگە ئىتتىپاقلىشىمىز دېگەندە، خىتاينى قوغلاپ چىقىرىشتا لازىم بولىدىغان بارلىق ۋاسىتىلەرنى قوللىنىپ، شەرقىي تۈركىستاندىچۇ، ئاللانىڭ ئادالىتى، پەيغەمبەرنىڭ ئادالىتى بەرپا بولغان دۆلەت قۇرۇش ئۈچۈنچۇ، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن جىھادتىن ئىبارەت بۇ پائالىيەتنىچۇ يەرگە كەلتۈرۈشىمىز لازىم. مۇشۇنىڭغا ئىتتىپاقلىشىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى